بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ وش اتک منی عزیزاں، اے مبارکیں دیوان ءَ شما۔ اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ شمئے روچگیا، شمئے قیاما، شمئے قرآن وانگا اللہ رب العزت قبول بکاں و مارا اللہ رب العزت مارا شمارا مزید توفیق اللہ رب العزت بداں۔ عزیزاں، یک بلاہیں عبادتے اے ماہ گوما ہوریں گوں، ماہ رمضان ءِ۔ اے عبادت روچگی عبادتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، حدیث قدسی ءَ اللہ رب العزت فرمائتا کہ الا الصوم، كل عمل ابن آدم له الا الصوم فإنه لي وأنا أجزي به، کہ ابن آدم ءِ، انسان ءِ سجیں کار آئی واسطہ آں۔ آئینی اجر اللہ رب العزت ءَ موس مارا بیان کتا داتا، سوائے چی ءِ؟ روچگی ءِ۔ فإنه لي، اللہ رب العزت فرمائتا حدیث قدسی ءَ کہ اے منی واسطہ ایں، وأنا أجزي به، و اشی مز و اجرا من وت دیاں۔ گڑا ما خیال بکنیں عزیزاں، اے روچگی کہ مردم تکلیف بی، حلالیں نعمتاں، حلالیں روزگاں، مردم اشاں چے تکلیف بیتیں، دیر بیتیں، اشاں چے، اشاں استعمال کت نکاں اے نعمتاں۔ گڑا ای اجر اللہ رب العزت ءَ گوشتہ کہ منی دیاں، گڑا اللہ رب العزت کجا اجرا داں؟ یا بلاہیں مردمے، یا کماشے، یا سربراہے، یا حاکمے بگوشی کہ پلانی تئی اجر منی سرا ایں، مردم دل چتو وش بی کہ واقعی اے منا شریں چیزے داں۔ گڑا اللہ رب العزت ءَ فرمائتا کہ إنه لي وأنا أجزي به، ما ہمے گمان ءَ بکنیں کہ مئے اجر چی بیتیں۔ کتاب الصیام، ہنچو کہ ما گوشتگا کہ ما اے عمدۃ الاحکام ءَ چہ کتاب الصیام ءَ وانیں۔ الصوم، صوم مطلب چی عزیزاں؟ صوم یک عربی گالے۔ صوم مطلب ہمشیں کہ دارگ۔ إني نذرت للرحمن صوما، ہنچو کہ قرآن تہا ایں۔ فلن أكلم اليوم إنسيا۔ صوم مطلب دارگ، تو گپا چی وترا دارے، چیزیا چی وترا دارے، اے عربی زبان تہا ایں۔ شرع دین توکا صوم مطلب چی ایں؟ صوم مطلب ہمشی لہتے مخصوصی چیزاں تو وترا اے چیزاں چی دارے، مخصوصی وقتیا۔ مخصوصیں چیزاں تو وترا دارے، ایک مخصوصیں وقتیا۔ مخصوصیں چیز چی ایں عزیزاں؟ آپ، ورگ، خوراکے حلالیں تو وترا اشاں چی دارے۔ شہوتے، حلالیں شہوتے، تو وتی جنین کرا نہ روئے، حلالیں شہوتے، تو وتی حلالیں، تو اش کرا ہم نہ روئے، وتی شہوتا تو دارے۔ فجرا چے تاں مغرب بانگا۔ اے یک مخصوصیں وقتے۔ و ہمے چیز تے نیتا، تے دلا بی کہ ما وترا اے چیزاں چہ دیر کنگا اللہ رب العزت حکم مطابقا۔ اے روچگی ایں۔ روچگی عزیزاں یک رکنے۔ اللہ رب العزت قرآن تہا فرمائتا، فمن شهد منكم الشهر فليصمه۔ ہر یکے موجود بی اے مبارکیں ماہا آ روچگ بہ بیتیں۔ او اے عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ بابتا ہنچو گوشتا کہ ما شمارا پیسرگیں دیوان گوشتا، فرض اللہ علیکم صیامہ، اشی روچگی اللہ رب العزت شما سرا فرض کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بني الإسلام على خمس، اسلام جوڑ کنگ بیتا پنچ بنیاد سرا۔ و اشاں چہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا، وصوم رمضان، کہ رمضان روچگی۔ اے اسلام یک رکن عزیزاں۔ او اے رکنا اگاں ما زور الب بدییں، مئے اسلام سرا خطریں عزیزاں۔ اگاں یک مسلمانے اے چیزاں ممنی کہ اشی رمضان روچگ فرض نئیں، رکن نئیں، ائیے اسلام، ائیے دین نبیتیں۔ گڑا انشاءاللہ عزیزاں، ما دیمے دیوانا چہ اے حدیثانی وانگا بندات کنیں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.